ءِ حوالہ اے یک جوانیں فیصلہ بوتہ، باید انت، پرچہ کہ ورناہانی عاقبت کہ جوان بیت تو لازم ایشی اثر صوبہ رسنت تو قوما رسنت، تو باید انت ورناہانی ہر حوالہ تعلیمی پڑ پچ کنگ بباں، تو آہانی واستہ راہ و در پچ کنگ بباں، تو یک جوانیں گپے۔ واجہ شہزاد جان، من چونکہ مائنارٹیز، اقلیت و ٹرانسجینڈرانی حوالہ ہم منی ہیالا بیپا کارے کنگا انت، تو ایشی بابت ہم سرپد۔ بالکل، اے حوالے ءَ ہرچی کہ مطلب بلوچستان ءِ لوکل ءَ اور پدی انچیں ٹرانسجینڈر آں، جی۔ مثال کے طور پر انچیں کمیونٹی کہ ایشانا مطلب معاشرے تہا آ وڑا ریسپیکٹ و چیز نہیں یا اے مردم وانت نہ کناں، آت نہ کناں انسٹیٹیوشن ءَ، تو ایشانی واسطہ بھی بیف ءَ مطلب یک پروگرام شروع کرتا کہ ہرچی کہ ٹرانسجینڈر ءَ مطلب ایشانا ہمودا یک ووکیشنل ٹریننگ دئیگا ہے۔ جی۔ اور اگر یک کہ گوشی ما یک انسٹیٹیوٹ یا وانی چاہے کالج یا تو آرا فلی فنڈڈ یعنی بیف فیسلیٹیٹ کنگا ہے۔ جی۔ اور ایشی علاوہ ہرچی مائنارٹیز ہم مطلب بلوچستان ءِ مائنارٹیز مطلب ہرچی ہمے دا کیڈٹ کالج ہم، ہر کیڈٹ کالج ہم اور ایشی تہا مطلب بلوچستان ءِ بھی کیڈٹ کالج گون انگو مطلب ہاں۔ انچو کہ کوئٹہ ءِ گرلز کیڈٹ کالج ہیں یا مختلفیں دگہ ہرچی کہ ہمے کیڈٹ کالج ہیں تربت ءِ گاں یا مختلفیں باقی جاگہ کیڈٹ کالج ہیں، تو ایشانی ہرچی مائنارٹیز ادا وانگ آیاں شہ ہر کیڈٹ کالج ءَ کم سے کم دو اسٹوڈنٹ ہما سلیکٹ کناں اور آئینا فلی فنڈڈ وانیناں۔ جی۔ مطلب 25 آں ٹوٹل ہمے ادا کیڈٹ کالج ءِ لسٹ کہ ہستیں مائنارٹیز انی واسطہ، تو ایشانا ما یعنی 50 اسٹوڈنٹ ہما سلیکٹ کناں اور ایشانا ما فلی فنڈڈ وانیناں۔ باز جوان۔ جی۔ اے کہ ہمے کہ زر رنگ کہ رساں، اے باز سیمسٹر یا اینول حسابا ایشانی چنچو اماؤنٹ بی، بی ایس اے خاص کر میٹرک؟ بالکل، ہمے ادا اماؤنٹ کہ ہستیں، مطلب 84,000 ہما یعنی بی ایس والا نہ دئیگا۔ جی۔ ماسٹرز، بی ایس، ایم فل والا سالی یا پر سیمسٹر؟ سالی ہما۔ سالی دی۔ مطلب سالی اگر بلوچستان یک اسٹوڈنٹ بی سلیکٹ بی، بی ایس سرا یا ماسٹرز سرا یا ایم فل پیسہ، گڑا 84,000 زانگ بی کہ آئی سیمسٹر فیس کم سے کم 84,000 آئی سیمسٹر فیس و درکار۔ ہمیں وڑا سریاب کالج ءَ بی ایس چلگا ہیں، سائنس کالج ءَ چلگا ہیں، کوئٹہ کینٹ کالج ءَ چلگا ہیں، گرلز کینٹ کالج ءَ۔ تو اودا بھی ہر اسٹوڈنٹ ءَ را مطلب حق بی ایس کنگا ہیں، ارا ما 84,000 دیں۔ باقی ایشی علاوہ ہمیں ڈی اے ای پروگرام ہستاں، ہرچی کا پولی ٹیکنیک انسٹیٹیوٹ ہیں بلوچستان ءَ، آئین ءَ بھی ہم 40,000 ءِ کچا مطلب دئیگا یا یک اسٹیپنڈ، مطلب یک اسکالرشپ ءِ مد ءَ۔ اور یکی اے ڈی ای کنگا ہیں، اے ڈی ایس کنگا ہیں یا مختلفیں اے ڈی ای پروگرام، آئین ءَ بھی 40,000 اما دئیگا ہیں۔ تو یہ مختلفیں یعنی اسکالرشپ کہ آ اسٹوڈنٹ ءَ اما دئیگا انتش۔ باز جوان۔ شرفدار اشکنوک و چاروکاں، چہ کراچی ءَ قربان علی مہر، مرتضی عمرانی، منیر احمد عمرانی، کوئٹہ نواں کلی ءَ چہ الہ خان، کوئٹہ چہ خان یوسف زئی، نذیر علی مینگڑو سندھ ءَ چہ۔ شما درستانی منت کہ شما اے مجلس ءَ زیبدار کنگا ات، وتی ہیالاں درشان کنگا ات۔ شرفداراں، مئے مجلس ءِ مقصد اویئرنس، سرپدی ایں، اسکالرشپ کہ بازیں مات پتاں بیچارہ وتی چکاں وانینت نہ کناں یا اسٹوڈنٹاں، پرچہ کہ اے اسکالرشپ ٹیوشن ءِ کہ فیس رساں تو لازم ہرچ و درچی رسی، دگہ کارے کتابے زرت کنے، دگہ ٹیوشنے یا اکیڈمی ءَ چہ فائدہ چست کت کنے، لازم اسٹوڈنٹ طلبگار ایں، آئی اگہ مالی سپورٹے برسی تو آئی بازیں اڑ و جنجالے گیش و گیوار کن۔ بلے ما اے سرپدے کہ یک مردمے کمٹمنٹ و جذبہ ہست تو اسکالرشپ انچو کہ بی پی ہستاں، دگہ بازیں اسکالرشپ ہستاں، بازیں آہاں فائدہ چست کت کناں۔ مردم باز سمجھی کہ بھئی ما مالی حالت کمزور ایں، ما ونت نہ کناں، بلے یک مردمے ممکن جذبہ بی، چوشیں مثال مئے دیما باز گوستا، بلے آئی ءَ نیشنل سطح، انٹرنیشنل سطح بازیں اسکالرشپ وتی جاگہ ہستاں، آ شانی سپورٹ بوت کناں، آ وتی وانگا دیما برت کناں۔ تو اے بابت ءَ الما جیڑگ و فکر کنگ ءِ ضرورت ایں۔ تو ہمے ورناہانی چی گوشے کہ بازیں ہمے اڑ و جنجال ءَ کپتگ، حالانکہ چونیں اسکالرشپ ہستاں، بلے باز ہمے بہانہ کناں کہ بھئی مارا مالی سپورٹ نیست ایں۔ بالکل۔ واقعی مالی مسئلہ ہست ایں، بلے راہ و در ہم باز ایں۔ تو باز ہم، بالکل۔ واجہ ہنو یکی و ہمے حدا ہمے اسکالرشپ مطلب میرٹ ءِ سر چلگا ایں۔ یکی بیپ ءَ چہ علاوہ دگہ بلوچستان ءَ دگہ اسکالرشپ چی ہستیں؟ چہ سرپدی ہست؟ بیف ءِ تہا مطلب ہمے حدا یک اسکالرشپ ہستیں، یکی مطلب بلوچستان ءَ ہمے بیف، ایشی علاوہ پیف یکی ہستیں، پنجاب ایجوکیشن انڈومنٹ فنڈ، آ بھی ہمے مطلب ہما بیف ءَ آرا مختلف آرا ہما چلائینگ۔ طریقہ چی انچو نہ؟ آئی ایشن کہ آ بلوچستان اسٹوڈنٹ بی ایس کنگا ایں، اگر یک جاگہ یا اگر آئی فیملی ءِ ہما انکم کہ ہستیں 40,000 ءَ چہ کم ایں، مطلب کم انکم ایں، آ غریبیں مردمے، ضرورت مند ایں، آ یک اسٹمپ پیپرے گوں مئی اٹیچ کنگو۔ اے ہمے نہ بوتگ کہ بلوچستان ورنا اودا ایڈمیشن بوتگاں، چہ بہاولپور ءَ، ملتان ءَ، بالکل، بالکل، آ ہستاں۔ اور ایشی علاوہ یکی ہستیں کہ آ چہ ڈائریکٹریٹ ءِ طرف ءَ، ہمے ڈائریکٹریٹ ءِ گپاں۔ آ پدا الگیں اسکالرشپ، مطلب ڈائریکٹریٹ آیاں دئیگیں یک اماؤنٹے، آ اماؤنٹ بلے کم ایں۔ آ تقریباً منتھلی 5000 ہیں اور سالانہ تقریباً 60000 کچا اماؤنٹ بیت ہیں۔ اچھا، ایگریکلچر اسٹوڈنٹ آ پدا ریزرو سیٹانی سرا ہیں، کہ مطلب مختلف انسٹیٹیوٹ ہیں، ریزرو سیٹانی سرا ہیں۔ ہاں۔ ایگریکلچر، انجینئرنگ یونیورسٹی اور میڈیکل ہے۔ ادا ہوں اسکالرشپ انچو بی ایس حسابا آ گیشتراں اچھے طریقے۔ ان ریزرو سیٹانی ایشن کہ ریزرو سیٹ یکی کہ بلوچستان کے رو آئی پدا ٹیوشن فیس معاف بی۔ پرچہ کہ پنجاب انسٹیٹیوٹ اگر یک اسٹوڈنٹ روتے ہیں، آئی ٹیوشن فیس معاف بی اور ریزرو سیٹ ڈائریکٹریٹ آئینا زر داں۔ یہ مطلب ڈائریکٹریٹ ہے درتا ایجوکیشن ہے۔ آ مطلب آئینا 5000 اماؤنٹ تھا سالانہ حساب 60000 کچا۔ مطلب اشتائی بک بھی کایاں، اشتائی ٹریولنگ الاؤنس بھی کایاں درا۔ اور ایشی علاوہ اسٹوڈنٹ انی واسطہ مطلب یکی اگر میرٹ نیات، آ اسٹوڈنٹ یعنی چی کو؟ یک اسٹوڈنٹ کہ میرٹ ہے، چیزی اسٹوڈنٹ ہمیں داں چی اسکالرشپ ہستیں، آنا مکشن اسپیشل کوٹا اسکالرشپ نا۔ آ ایشن کہ اگر یک مردم اسٹوڈنٹ آ چاہے نوہا وانگ ہیں، آ دہا وانگ ہیں، فرسٹ ایئر وانگ ہیں، سیکنڈ ایئر وانگ ہیں، ڈی اے ای کنگ ہیں، اے ڈی ای، اے D S, B S, masters, M Phil, کجام اسکالرشپ، یعنی ہمیں اسکالرشپ کیٹیگری تک ہے، آئی والد صاحب وفات کرتا، مثال کے طور پر ہمائی یک ڈیتھ سرٹیفکیٹ اٹیچ کم، آئینی پدا یک اسکالرشپ ہستیں۔ اگر یک مردمی مخصوص یک اسٹوڈنٹ انچینی کہ آ اسپیشل اسٹوڈنٹ، آئینی واسطے یک اسکالرشپ ہستیں۔ یا یک اسٹوڈنٹ انچیں ہستیں کہ آئی والد صاحب 1 سے 6 گریڈ ملازمی، یعنی ایشانی یک کوٹا ہی ہستیں۔ مطلب کسانے یک پوسٹ یہ سرائیں کہ آ آئینا وانیت نہ کن، بلے آئی زگ بی ایس کنگ ہیں، ماسٹرز کنگ ہیں یا ایم فل کنگ ہیں، گڑا آئینی واسطے یک کوٹا ہی بھی حق ہو۔ آئینی پدا تیوگیں بلوچستان ہے کہ فارم کے کایاں درا یک جمع با آئینی کم ہیں کوٹا، مطلب 5% ہیں، لیکن آئین بھی ہستیں۔ یعنی ہر سیکٹر آرا یک کوشش بیف ہے کہ ہر سیکٹر ہے اسٹوڈنٹ کہ ہر کجام انسٹیٹیوٹ، کالج یا یونیورسٹی یا اسکول یا وانگ ہے آرا فیسلیٹیٹ پہ کوشش ہے۔ اور تا کوشش ما ہما ٹائم ما یعنی ما گوشاں ما کامیاب بن کہ اسٹوڈنٹ نشتہ گوادرا یا ہنچیں جاگہ یا نشتہ دور شما، بلے یک لنکی ہستیں، ہمیں گوں کمیونیکیشن گوں ہستیں، گوں انسٹیٹیوٹ گوں اسٹوڈنٹ۔ اور ایشی علاوہ اسٹوڈنٹ کایاں بھی ہمیں دفتر مطلب آہت بھی کنا، اگر ہنگا فردر پی ایچ ڈی حوالے یا ایم فل ہے، بی ایس ہے، ہمیں مختلفیں سیمینارز بنتے ہیں، اورینٹیشن سیشن با آنی تہا بیایاں۔ تو مختلفیں یعنی ہمیں یک کوشش بیف طرفا کہ ما فیسلیٹیٹ بکن اسٹوڈنٹانا مختلفیں پلیٹ فارمانی ذریعہ۔ باز جوان۔ جی شرفدار، چا شہزادے گپاں ہمے ظاہر بو کہ اسکالرشپ باز ہیں اور رہبند ہم باز ہم کہ یک جاگہ تے میرٹ آنے، اودا ہوں دگہ اسپیشل ہستاں۔ تو اے لازمی ہے کہ مردم ہمت و کوشش بکن تو بازیں معاملات گیش گیوار بوت کن، وتی تعلیم و وانگا برجا داشت کنے۔ شرفدار، ما یک سوتے نیمگا رویں، صابر علی چسری توارا، نذیر صوفی پربندن، ہاترا تئی ہاترا وتا برباد کتا۔ شرفدار، اے مجلسا اے سوتا گوشداریں و پدا مجلسا دیم۔